بسم الله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. ومن ثم أي ومن أجل أن صيغته فعيل غير مقول لا يجيء على هذه الصيغة كلمة في الأسماء أصلا في كلام العرب. كلمة يلو يجيء فعل. لا يجيء على هذه الصيغة كلمة في الأسماء أصلا في كلام العرب إلا وعيل. وعي وهو مأذو الجبل وضعيل بضم والكسر أيضا وهو دويبة كل إدابة يدابة نو ግን ተስቢር የሚፈልገው አንደኛ ማሳነስ አይደለም በጣም ትንሽ ዳባ تشبه ابن العرس ابن العرس بمسمى من جنس منتشر انت اللي تجي أبرز مثله شبه الهرة نجرنا. ولو كانت هذه الصيغة مأقولة لشاءت في كلامه. انت نقول وفعل أهمل والأكس كل بالبالغية أيهود وفعل أهمل مهمل والأكس كل لا من اللي مالك نتكلم فعل يعني أيوه فعل يالو كلا فعل يالو مهمل في لغة العرب فعل من قليل فعل عندما تتكلم بس إنه أفعل منه فعل يالو نتكلم عندما تقولون اسم لا ينسي نسأل فعل كفعل أصله فعل ضريبة نشيرة منه. ويجيء المجهول في المستقبل ألا يفعل بضم حرف المضارعة وفتح ما قبل آخره لأن هذه الصيغة غير معقولة أيضا لأنها أعني يفعل مثل فعلل بضم الفاء وسكن العين وفتح اللام الأولى بالحركات والسكنات ولا يجيء عليه على فعلل كلمة في كلامهم أيضا أي كما لا يجيء على فعل فتكون هذه الصيغة غير معقولة أيضا فيتناسب اللفظ والمعنى غير معقول لفظ معنى من الزهن يالسرنا كون سر يرجم يالسرون سر النو لا معنى غير معقول قالوا يقول فعل تبال غير معقول تناسب تجميع لحركات السكنات أكون أنت نكون يفعل يالو عند فعل المهون بمن في الحركات والسكنات فعل لنا يفعل عندنا ويجيء المجهول في الأبواب الزوائد من الثلاثي المجرد كلها مما زادت حروفه على 3 أحرف سواء كانت رباعيا مجردا أو مزيدا فيه أو ثلاثيا مزيدا فيه. يهون رباعي مزيد يهون إنها مزيد يميله كله مجرد رباعي مجرد رباعي مزيد ثلاثي مزيد جهون رباعي غير مجرد منهم رباعي مجرد مزيد لا يهمون رباعي مجرد ما إنه دحرجان مزيد يهون نفعل هنا بدون الأول وكسر ما قبل الأخير في الماضي دحرج مجرد رباعي وكرم مزيد هيا وبضم حرف المضارعة وبضم حرف الأول أصلية كانت الضمة كما في الرباعيات أو عارضية كما في غيرها أصلية كتكرين أصلية أو عارضية كما في غيرها طارئ إلى ما نفهم عارضية تجد وهلا كل مثال كما في غيرها وفتح ما قبل آخره أصلية كانت الفتحة كما في يتفاعل ويتفاعل أو أرضية كما في غيرها في المستقبل نحو يدحرج ويكرم ويتدحرج ويستخرج تبعا للثلاثي الثلاثي ملون ثلاثي ملون
ثلاثي ነው አስለን ثلاثي ንስባ ነው ይሄ ንስባ على غير قياس ነው ثلاثي እኮ ንስባ ወደ 30 ነው قياس ምንድን ነበር 30 ነው 30 40 ነው አይደለም 40 ነው رباعينا هي ثلاثي ነው የሚለው ንስባ عند الصرفيين قياس የለቀቀ ንስባ ነው ብለዋቸው አንተ ራሱ ከየት መጣ ብትባሉ እኮ አሁን ግራ ተገባሉ ወዴት ነው ተደርጎ ነው 30 ይባል ባሉ ወደ 30 እኮ ነው ይሰው እና ሳኡ ከተፈተህ ነው ያለበት 30 በቂያስ ከሆነ ነው እንጂ ضم ነው የሚደረገው 30 ሩባዒ ይባላል ሁሉም ላይ ማለት ነው ሰዳሲዩ ሰዳሲዩ እንግዲህ ምን ያለበት እንደዛ ነው 5 ከሆነ 50 الأول والثاني كانت ضمة كما في رباعية أو عارضية كما في غيرها رباعي شلون رباعي لي أصليين مزيد لي دم عارضيين مثلا قدم ليين دحرجة من دينه أصلنا أكرمه عارضنا أنا كو أول يالنا لمنه أول كو يالنا دالنا همزنا دو يالونا او يالونا دو ምንድነው ዳሉ አስልይ او ያለው عارض ነው كما في الرباعية تقولن رباعي ሲሆን ምን ይባላል አስል ነው رباعي مزيد ተብስ ከተገደበ غير አስል ነው عارض ነው تبع للثلاثي فيهما إلا في 7 أبواب አሁን ፋትሑ አስል ሊሆን ይችላል እኛ ያላመጣን አስቀድሞ ያለ አሁን ተፋዓለ አልኩ የተፋዓሉ تفاعل ستبيعه ነው የተፋዓሉ ነው አይደለ غيروا يتفاعلوا አዲስ ይመጣል እንዴ ተከለመ የተከለሙ ነው የተከለሙ አስቀድሞ ነው ያለው አስልየትን ከተፈታቱ كما يتفاعلوا تفاعل يتفاعلوا ነው غيروا يتفاعلوا ዩ ብቻ መቀየር የለው يتفاعل አስቀድሞ ነው ያለው አው አርዲየ كما في غيره እኛ ምን እናመጣው ሊሆን ይችላል ዳህረጀ ይዳህሪጁ ነበር ምን አድርግ ነው ይዳህራ እኛ ቀየር ነው አስቀድሞ ቢኖርም ግድ የለንም ግን ምን እንላለን በዚህ ሰዓት ተቀይረን ተቀይሯል እንላለን የተቀየረውን በእንባል ተቀይረን እንላለን በራስ የተቀየረው ነው ተቀይረን በራስ በውስጥ ተወጭ የሚባለው فإن أول المتحرك بضم ما أعظم من الأول فيها في الماضي ويكسر ما قبل آخره وهي تفاعل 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 وتفاعل ሊቀየሩ መغير ነው እንትና ተፉዒለ ይሄነውን ተፈዓለ ምንለው ተከለመ እንትን ብትሉ ነው ተፉዒለውን ተቃተለ መሰለ ተቃተል ንገይሩ ተፉዒለ ምትሉ ይቺዋው አሊፍ ናት የተፈዓለ وفتعل وفعل جميع انكسر وفعل ያለው ሰደሙ وحرنجم استفعل استخرج وفعل بتلو وعشوشبه ايوه ለምንድነው ወዕሹ ያልነው ኡስቱ ያልነው አሊፍ الوصل የሚከተለው የአወለ ሙተሐሪክን ሐረካ ነው ስንገይረው ታኡም አድርገናል አሁን استخرج ላይ ضم አድርገናል ይሄ አሊፍ የሚከተለው ያንን አወለ ሙተሐሪክን ነው አወል ሙተሐሪክ ታኡን اعشوا بندلم نغيرው ነው አይደለ ስንገይረው የሚከተለው አወለ ሙተሐሪክን ነው ወዕሹ ነው ምን ወዕሹ ሽባ نعم አሊፍ الوصل መስጂዶች ላይ የሚከተለው አወለ ሙተሐሪክን ነው ሲገይር ማለት ነው ሲገይር معلوم ما ሲሆን استخرج ነው ታኡ መፍቱህ ነው አሊፏ ግን መክሱር ነው አይደል እንዴ ሲገይር ግን አወለ ሙተሐሪክን ይከተላል وحكم أفعل لنا يجوز في غير يفعل لنا وحكم أفعل لنا وحكم افعل وملحقه علم منها افعل كل شعرا
አሁን افعول ما يجلوز افعل لك شعر افعل له حرنجم ملحقاቸውንም ስናይ ነበር علم منها አሁን ካለው እንዴት እንደሚደረግ ተምረናል وفعول ተላሉ ማለት ነው وفعول وفعوا اول متحرك ነው የሚከተለው وضم الفاء في الأولين تفوعل لنا تفوعل لي ولا ينتصر على ضم الأولي حتى لا يلتبس أو أي الأولاني ذكر المتعدد في هذا اللف على الإجمال كقوله وقالوا يدخل الجنة إلا من كان هودا أو نصارى አሁን እዚህ ላይ ኢጅማል አድርጎ ለፍ አደረገው ጠቅሎ ተናገረ እያለ ነው አሁን የመጀመሪያዎቹ ሲባል ሁሉም እኮ መጀመሪያ አይደሉም አኪድ አንዴ የመጀመሪያ ነው የሁለተኛ ነው ግን ይሄን ለፍ በኢጅማል መልክ ሲነገር ለየኮለ ጀነተ ኢላ ማን ካነ ሁደን አው ነሳራ እንዳለው ነው አሁን ሁለቱም ባንዴ ነው እንደተፈለገው ሁሉም እኮ ያለው ያሉት የሁዶች ነሳራዎችን እኛ ጀነት አይገቡም እነዚህ ደግሞ የሁዶች ጀነት አይገቡ ያሉ ነው ያሉት ግን እኮ አነጋገሩ ኢጅማልን ሁለት ባል ተስማምተው እንዳሉ የሚያሳየው አዩ ኢላ ማን ካነ ሁደን አው ነሳራ مثلا የሁዶች ምን አሉ ጀነት የሚገባው ይሁዲና ወይ ይሁዲ ወይ ነሳራ ነው ነሳራዎች ደግሞ አሉ ጀነት የሚገባው ወይ ይሁዲ ወይ ነሳራ ነው አሉ ማለት ነው የሚያሳየው ግን ይሄን ኢጅማል የተፈለገው ሁሉም ራስ ጥሎ ይሁዲዩ ማንነት ያደረገ ከጀነት ነሳራው ይሄኛውም እንደዛው ነው እና አሁን አወል የሚለው ላይ ኢጅማል ማድረግ ይሄን የመሰለ ኢጅማል ላይ ተለመደ ነው ማለት ነው አጥፎ ኢላና አጥፎ ኢላ የሚለውን ይያልነው ከመጀመሪያ እንግዲህ بمضارع فعل بتشديد بمضارع هنا كيف فعل بتشديد في تفعل وتفاعل في تفعل في الوقت በዚህ ጋር ነው እንትን በስንፈጠረው ነው እንትን حتى التبس نوالنا ጨረሰኮ በማን بمضارع فعل حتى لا التبس ጋር ነው بمضارع فعل በፈعل እንዳይመሳሰሉ መጀመሪያው ደም ተደረገ አለ تفعل ተባለ ያን ደም ባይደረግ እንትን ይልብናል ተፋዓለ አው የተፋዓሉ ደም ባይደረግ እንትን አለው ይመሳሰልብናል አሁን ልዩነታቸው መድሙም መሆን ነው በመጀመሪያ ايوه فعل تفاعل مثلا ተቀጥዖ ነበር የመጀመሪያው ታኡን ብቻ ለሙገይር ብለን ታኡን ጨመርን አሁን ታኡን ታንጨምር ተቀጥዖ ነው እንደሚታወቀው ተግይር ሲደረግ ደሙል አወል የተለመደ ነው ፊልማዲ ወልሙዳሪ አሁን ተቀጥዖ አወል እንደማርገናል ብለን ምን ልትሉ ነው ቃፉን ሳትደምሙ እንዳላርገው አወልን ብቻ ደም ያርገው ብሎ ተቀጥዖ ነው ተቀጥዖ አልኩ ተቀጥዖ ማን ጋር ተመሳሰለው የፈዓለ መስደር ጋር ምክንያቱም የፈዓለ መስደር ፋኡ መፍቱህ ነው ለዚህ ተብሎ ታኡ ጋራ ማንን ጨመርን ደም ማረግን ፋኡንም ጨመርነው እውት ያለ ነው ወዱም መልፋኡ አለ ታኡ ሳይበቃን ፋኡም ደም ተደረገ እዩ ተፉዒለና ተፉዒለለይ ለምን ታኡ ሳይበቃንም ፋኡ ለምን ጨመርነው ለመገየር የሚያስፈልገው ደሙል አወል ነው ታኡ ከተደመመ በቂ ነው አወላል እንደ ታኡ ለምን ፋኡ ተጨመረ ኢልቲባስ እንደይመጣ ፈዓለ ላይ የዛኛው ማዲ ከዚህ ሙዳሪ ايوه انت ልብናል አሁን ማቀበል አኺሩን ደሞ ከሰል እናደርግ ነው እንደሚታወቀው ሙገየር ሙዳሪ ሲሆን ማቀበል አኺር መክሱር ነው የሚሆነው አይደል እንዴ አሁን ተቀጥዖ ነው እንትን በሉት ተቀጥዖ ያለው አሁን ተቀጥዖ ታኡን ደመርጉት ተቀጥዖ አሁን ከለመ ይከልሙ ጋር አንዳሁን ቀጥዖ ይቀጥዑ ጋር አንዳሁን አይኑ ከለመ ይከልሙ ጋር እንደሆነ ተቀጥዑ ኮምትሩስ ተቀጥዑ ግን ተቆጥዕ አሰብትሉ ይሄ እሽባሽ ተቆጥዓ ተኩልም አሁን ተወግደልን ሁለቱ ደማ ሲደረጉ مضارع فعل وتفاعل ما شكل في تفعل في الوقف ايوه وقف ላይ ነው መስመ እሽካል የሚመጣው ወሰል ላይ የማይተሐረካል ወቅፍ ላይ አሁን ዑና አሁን አሲሆን አይሁን ዑና አሲሆን አይደለም ማለት ነው አሁን ተቀጥዖ ላይ መፍቱህ ሲሆን ማዲ ነው መርፉዕ ሲሆን እንደሚታወቀው ሙዳሪ ነው ግን ወቅፍ ተታረጉ በምን እናቀዋለን
أنكم وضم أول المتحرك منه في الخمسة الباقية حتى لا يلتبس الماضي المجهول ماضي المجهول. أيوة مغير السلام على المجهول يبال بالأمر الحاضر في الوقت. هون أول شيء سنل قريوش ليس كسبته عمسو قريوش ليس فتدرجوا دم أول شيء دم تدرجه فقال تكتلم ملنا. يعني إذا قلت أفتعي هون يعني ندي متقبلنا هون وقف هنا هي تجري متقبلنا وقف كلا لا تجري يلم وقف قال هون هي متحرك لهون. أيوة هون أمر المخاطب قال عنده بنا وقف سندرج السندة من هنا يعني إذا قلت أفتعي بفتح التاء مثلا افتعي لا بفتح التاء في الماضي في المجهول في الوقف وصل بوصل همزة وافتعل الكو وافتعل هون لو وصل بلو همزة دوما ندتفن أركوتا وصل لا يوركالش درج لا يوركالش هذا اللي يلزم الالتباس هون نقطة صورة مثلا هذا بدون من الأولي همزة كونو ما وقت سيرة نبرة يفلقني هون وقت سيرة نو تاون دوما سنة كرتنا هون زنبر من نبل وقت سيرة لنا وقت هرجنا مغير نو أمر تجيبال افتعل ما عندي أنا شايف يقول افتعل من هون نقطة صورة اجتمعنا اجتمع بتوت ونبرة دوما أرجو جين أو سلا اللي بقى البلو تاون توكت اجتمعنا عندي اجتمعنا أهون لغيرنا أول تدوم الدرج أول ضمة نرجكو أنت لنلو متحرك مش نرجنا أول متحرك مانو اجتمع عليه تاؤنو أهون تاؤنو على همزون على رجل أدلني أهون أول متحرك ندرج من اللي هنو اجتمع عليه هنا إلا اجتمع عليه هنا عمرو قال كان له هنا فلي بالمجري يقول ألنا يهين ده متقبلنه يعني إذا اكتفى بتصور مثلا بدون من الأولي وهو الهمزة وكسر ما قبل الأخير وهو الصاد وكسر ما عندي وابكي تاء مفتوحا وكتها سيرة لأنه وكتها سيرة كذا همزة الناس جبابت هي همزة كويس أفا يا همزة دوم يتفانو من هنا تأثير هنا أمر هنا عينه تأثير اجتمع هنا هون أمر المخاطب هنا مالا وقف ما بيدرج التباس له عندما يتوقعوا يا مادي آخر مفتوح يا أمر مجزوم هذا عندي يا مادي سهول مفتوح يا مضارع يعني يا أمر سهول مجزوم التباس اللبن شغال عنده نبن إيه الالتباس عندما متى أول ضم هنا من أول متحرك مالتنا تاء مالنا افتعل عليه يفتعل عليه أول متحرك مالنا تاء كونه أيوة السون دم بان رجع نور بهمزة تبين بكاكا إيه التباس متبين اجتمع عنه أول متحرك النبل متحرك أول حرف نجي أول متحرك هذا اللم واجتمع بلو ألكو غيروا واجتمع أي هنا تاء ما دم ترى قلت تاكو بن هون التباس متبين تاء بنتون دم على يا همزة دم يبقى أنا بنل إيش كلمة متبين اجتمع كلهن اجتمع ينبروا اجتمع هون ألف أمان واو سكبوبت درجة درج اجتمع نبر تاون كل ألدم كتب همزة بقى يبلو يهنن همزة هون واو تسكبوبت درجة اللي هنا ليوركنه من هنا واجتمع هون وقف علينا له في علم ما دينه أمرنا لازم تبلو من أرجمن أول متحرك ضم هنا أول متحرك ما إنه تاء ضم هنا يهلتي بس نديمت الواو ها هنا مثله في وافتعل لا لأتفي استعل على استعل منه يتنى عن تريال فالأمر لا وافتعل يلوكونه على وهو هنا مثله في وافتعل لا لأتفي افتعل على افتعل عن افتعل لك وافتعل ما تفعل الله
مثال لمسايت يعني إذا قلت وافتعل وافتعل أحدهما في الماضي والآخر في الأمر نو ويحتمل أن يكون إلى عطف فيكون افتعل معطوفا على افتعل لا على وافتعل فيكون تقديره وافتعل وافتعل هنا وافتعل وافتعل هنا لي هي تحليل يا لغان ولا بأس به يلزم الالتباس يلزم الضم تاء في الماضي المجهول لإزالته ይሄን በተቃለ ይሄ التباس እንዳይመጣብን ዶሙ ታው ዶም መደረግ አለበት ማዲ መጅሁል ሲሆን افتعل ምንድነው ማዲ መጅሁል ነው افتعل ምንድነው አመር ነው فكيس الباقية فكيس الباقية وهو الأربعة الأخيرة عليه على افتعل لاي افتعل ما دونه افتعيل آمرون ومالن يا سود مو واضحين اسم الفاعل جبا اسم الفاعل لنا هي بتام قال